وجاء المعذرون من الأعراب ليؤذن لهم ارال دروغ بانی کو ان کی وان نشان دید پارا چیت اجازت شیر پر خضل نجال وقعد الذين كذبوا الله ورسوله او کینا سا کسان چ دروغ ویلو اللہ و رسول دا سيصيب الذين كفروا منهم عذاب أليم زرد او برسی کافران تدین عذاب درناک ليس على الضعفاء ولا على المرضى ولا على الذين لا يجدون ما ينفقون حرج إذا نصحوا لله ورسوله نشتا پا کمزورو خلقو نپ مریضانو ونپائے کسانو چی نمومی ہاگا مال چی خرشی بسفر کے سگنام کل چی خیر لٹی دا اللہ و رسول دبارام مال المحسنین من سبیل نشتا پا خیستکار کون کو بانی سلار دا ملامت یا واللہ غفور رحیم اور لائے بخنک ان کے رحم کو ان کے ولا للذین اذا ما آتوک لتحملهم قلت لا اجد ما احملکم علیہم انشت گنا پاغشا شکل تالراشیم دید پارای چت سورلی ورکی دیلرام تورتو اے زخنمو ممہا سورلی چتا سب سوارگم تولوا وآیونہم تفید من الدمع حزنا لا یجدوا ما ينفقون ندی روان شی بدا سیال چسترگی ددی ڈکی دو خنام دو جل غمنا پدے خبرائیں چری نمومی ہا غمال چی خرچگیم انما السبیل علی الذین یستعذنونک وهم مغنیان یقینا اللہ دا ملامت یاشتر پائے کسانو چستان اجازت غاری و حال دار جمال دار دیم رضوا بأن يكونوا مع الخوالف وطبع الله على قلوبهم فهم لا يعلمون رضا دی بری چشی دی پاتی کی ان کو زنانو سلام امہر لگو لے اللہ دی بزرن دی سپوین لریم